روحا گرانے بیر وے کفتہ منا لیلہ دلیل ڈاکے شمیدہ تیار کتا روانہ کتا ماں بانگوی مردے بڑھے نے رحیم خان لانگی پچھرچا کان گزی گردو شاکیں دو برا ٹپی بھوادہ بار بھی سامڑ گرو کی تخت کا پندہ کھڑو بھی ابری شتو کندو خجیدہ پچھتا دائیں ہما پہرو ولی حال مثلانی پھول سو پیش بیت کو کلین زیر گوشتان ہیڑتن گوشتو کستوان کندو اخترا چیا گوشی لکش کلمہ کاغذہ حالا بیارتا واپسی ما دگ چکا نشت گو مار انتظار ہر گڑی وقتا خدا وسئی گنا گھنٹا ہمیشو دوازدمی ڈاکی شتاف میں پجھتو جلد سلام سٹ تی درکھن داران چیر گو مکارا مڑے تو وار رہی حال وال گنڈی گا کتو دستور بوچو بلوچ کی گشتی شہر ملوک انگو بیا گوتو میں کاری ناوتی جبا دمیں مڑ پیت گو جان لڑزگا میں سمبری ہیڑتیں جان لڑزگا میں سمبری ہیڑتیں پراک مو کس سما چیا گشگو بوجلی گشتی بردہ سلام شاہرہ حالا کنی تا اوڈری بیگا بیا ڈاٹا درا تراگند گئے شوکی بنی وردی مکانے سٹ تا چاڑا شاکی ململی جابا خلونڈی زورت کو پھاداں جتے گو چپلی دگا تراٹا کات کو دیتا ما مردے دگا تراٹا کات کو دیتا ما مردے زیوری کنڈی بروتے چوروے کہنے گوانڈی یہ دلی حال ما دلانی دات کو پیدا کتے روح نظیر ماں کو سوے پوشیں بلوچ ڈاڈا پتو ما عزتی ملامی دیوں گنما منا جھیانا تا پھول جو زاکنی گردو میں دگا شتا گوستا ہمیں دے بانگ بھی میوات پھشوں موسما کنڈار کان وٹولڑی مردے ہمودا نشت گئے ناما گرو سرری گریب نندی کھڑوئے ٹھیکرا استے کو گواکیاں رلی آمڑ میں اولا سنگ تو چوراز چکا پولکتے گشتی دوشی بکوتو بیت گئے نہیں تے بشا شفت آدمی گشتی بانگی سے روشت کا فضا گوستا پیدا ٹھیڑا آئے دلی ٹولا میں کونجا ظاہر و ششفت زالو صورتی استاد حلقہ پچھ تو دگ سر بلے صدہ کھری پادار دھواں اوبروں کتر تکوں ما بھاکری موئی ڈاٹا کات کو دیتا ما ورنہ دلی پولے کتنشا چوروا نہیں تا جارے کونتری گشتی ہنگ رہنگا ٹکر تکوں آشتو پوچھ تکوں زانک دی سیکے ارجانا سجگے توفیق ٹوکے ہمتی پجے روے ویلا سرا بٹنا جنائے بے منتی تھل بیل وے لاگو کتن ڈیرے کھڑوئے زیوریشتو پیرے محل زہر کتن مچو چیار کو نمتی میلا مروشی لگتا مخلوق نائم لیکی شی لکھاں ہزاراں زیادہ ہوں ہرکس دلانی حاجتی جورا بنا ایر کفتگاں جاچے میں فرش ہے ٹگری روش دی گرو کندی سرا ٹکر تگو من بوجلی سر رو نواشا ما پدا محلہ میں پیتا ولولی نظر غریبی من تاؤشتا گوانکا بیا زندہ سکی شے باروا منا پکر لیلہ منی میلا ملی نیت شے ربا ظہر چینے منا بدے دلی تی کل انشانہ تھتنا حال ہو کے بھازری کا انشانو موجزہ دیکھ بلکی روشا شپی اشتو خدا نزی ترے حالا میں لکھے گا کنی مالک حکم واج ہے پیرو کا ہر رضا پھری لکھے حکم کانگا دیا داکھا بیاری جبریل کل مومنہ آمی کنے خدا لے لنا کمی تھی کل مومنہ آمی کنے خدا لے لنا کمی تھی ٹکوں ہمودا دش پارندہ پدا مر چھرگی سرینا منا پندہ فکر و شیران ختم ایگنی اللہ دراج کا منزلہ جٹی مبانی پجڑی روکے رکھے مان کے شاک میں دل کو بندہ آو گیڑ دگا ما دشف گال تھا نی پوچھ تو راگی وری موکل کتا میں سنگ تا کھڑ بیت گو من بوجلی کفتا دلا دھندے مجھے یک بیت گو آزمان زمین چیتا فرستو چکرا روحا کتوں کائی گڑی لوگ آشتے گاں سائش پا تفتا زمین ٹگری اشتا وطن کو وارساں گزرا میں ایڈی نوی کھرگا راڑا شما در کفتگاں مردے مدیتا پارتی سکے پلاتے سلسلہ ناما گرو میشا سکی شے باروا منا پکر لیلہ منی میلا ملی نیت شے ربا ظاہر چینن منا بدے دلیل گالوار منا غرزو دفا یادید چمہ دیر لی آفا ما یدہا وروں ہیران بون لوگ شری سچے خدا میں واضح ہے منا بادشاہ چکیں کی